مہربانی۔ ما دیمترے میں شاعر، آ بلوچی ہوں شاعر گوشی، بلے اردو آ، آئی نام کشتا نامدارے زانگ بیت۔ آ روگئے ہوں شعر گوشگئے، نشتہ ہوں شعر گوشگئے، او جذبہ گوما شعر وانیتے۔ شما اے زانے منی الا مزنیں مدتی پد شمے شہرا ہوں اتکگ، وحید نورا گوں دستبندی کناں کہ آ شمے دیما۔ باز منت وار داد صاحب۔ من بلوچستان اکیڈمی ء سک باز منت ء گراں کہ آئی ء مارا اے مرچی شرپ داتا کہ چوشیں مزن نامیں لبزانکی مردمانی گوما نشتگیں، مئے واستہ باز مزنیں اعزازے گپے۔ خاموش فضاؤں میں صداؤں کو جنم دے، خاموش فضاؤں میں صداؤں کو جنم دے، کھلنے دے دریچوں کو، ہواؤں کو جنم دے۔ خاموش فضاؤں میں صداؤں کو جنم دے، کھلنے دے دریچوں کو، ہواؤں کو جنم دے۔ ایسے بھی کوئی کیچ کو گلنار کرے جو، ایسے بھی کوئی کیچ کو گلنار کرے جو، بے رنگ ہتھیلی پہ حناؤں کو جنم دے۔ خاموش فضاؤں میں صداؤں کو جنم دے، کھلنے دے دریچوں کو، ہواؤں کو جنم دے۔ ایسے بھی کوئی کیچ کو گلنار کرے جو، بے رنگ ہتھیلی پہ حناؤں کو جنم دے۔ حاجی صاحب، تئی اجازت ہے چناب؟ باگ عطا اجازت ہے، عطا ارواح اجازت ہے چے۔ نہ قریب اے کرگس ابھی میں زندہ ہوں، نہ قریب اے کرگس ابھی میں زندہ ہوں، پلٹ کے لوٹ جا واپس ابھی میں زندہ ہوں۔ نہ قریب اے کرگس ابھی میں زندہ ہوں، پلٹ کے لوٹ جا واپس ابھی میں زندہ ہوں۔ گواہ ہے میرے احساس کی توانائی، نہیں، نہیں ہوں میں بے بس ابھی میں زندہ ہوں۔ گواہ ہے میرے احساس کی توانائی، نہیں، نہیں ہوں میں بے بس ابھی میں زندہ ہوں۔ اگرچہ گر تو گیا ہوں بہت بلندی سے، اگرچہ گر تو گیا ہوں بہت بلندی سے، نہ روک دینا یہ سرکس ابھی میں زندہ ہوں۔ اگرچہ گر تو گیا ہوں بہت بلندی سے، نہ روک دینا یہ سرکس ابھی میں زندہ ہوں۔ میرا کمال تو دیکھا نہیں ابھی تو نے، میرا کمال تو دیکھا نہیں ابھی تو نے، میرے زوال پہ مت ہنس ابھی میں زندہ ہوں۔ میرا کمال تو دیکھا نہیں ابھی تو نے، میرے زوال پہ مت ہنس ابھی میں زندہ ہوں۔ ہے تیرے ہاتھ میں چاقو مگر یہ دیکھ ذرا، ہے تیرے ہاتھ میں چاقو مگر یہ دیکھ ذرا، کہاں کٹی ہے میری نس ابھی میں زندہ ہوں۔ ہے تیرے ہاتھ میں چاقو مگر یہ دیکھ ذرا، کہاں کٹی ہے میری نس ابھی میں زندہ ہوں۔ نہ قریب اے کرگس ابھی میں زندہ ہوں، پلٹ کے لوٹ جا واپس ابھی میں زندہ ہوں۔ یک غزل شمارا سنائیناں، پدا اجازت لوٹاں۔ ریاستیں ہیں، ریاستوں میں غلام ابن غلام چپ ہیں۔ ریاستیں ہیں، ریاستوں میں غلام ابن غلام چپ ہیں۔ خطیب و قاضی، شیوخ و مفتی ہیں، جتنے واعظ امام چپ ہیں۔ ریاستیں ہیں، ریاستوں میں غلام ابن غلام چپ ہیں۔ خطیب و قاضی، شیوخ و مفتی ہیں، جتنے واعظ امام چپ ہیں۔ مصوروں کے ہیں رنگ پیلے، مغنیوں کے بھی لب مقفل۔ مصوروں کے ہیں رنگ پیلے، مغنیوں کے بھی لب مقفل۔ قلم قبیلہ ہے رخصتوں پہ، ادب کے سارے نظام چپ ہیں۔ مصوروں کے ہیں رنگ پیلے، مغنیوں کے بھی لب مقفل۔ قلم قبیلہ ہے رخصتوں پہ، ادب کے سارے نظام چپ ہیں۔ ستار کی تار سے الجھتی کٹی ہوئی انگلیاں پڑی ہیں۔ ستار کی تار سے الجھتی کٹی ہوئی انگلیاں پڑی ہیں۔ جنازہ فن کا نکل رہا ہے، ہنر کے عالی مقام چپ ہیں۔ ستار کی تار سے الجھتی کٹی ہوئی انگلیاں پڑی ہیں۔ جنازہ فن کا نکل رہا ہے، ہنر کے عالی مقام چپ ہیں۔ وہ سچ کے داعی کہ سچ ہی کہنا، ہوئے قصیدے جو لکھ کے خاموش۔ وہ سچ کے داعی کہ سچ ہی کہنا، ہوئے قصیدے جو لکھ کے خاموش، صلہ ملے گا ستائشوں کا، ہوا ہے کچھ اہتمام، چپ ہیں۔ صلہ ملے گا ستائشوں کا، ہوا ہے کچھ اہتمام، چپ ہیں۔ سفر ہے جن کے قدم سے روشن، انہی کے پیروں میں بیڑیاں کیوں؟ سفر ہے جن کے قدم سے روشن، انہی کے پیروں میں بیڑیاں کیوں؟ اور اس تباہی کے سلسلے کو جو دے سکیں اختتام، چپ ہیں۔ خطیب و قاضی، شیوخ و مفتی، ہنر کے داعی، قلم قبیلہ۔ خطیب و قاضی، ہنر کے داعی، قلم قبیلہ کہ اہل دانش۔ خطیب و قاضی، ہنر کے داعی، قلم قبیلہ کہ اہل دانش، تمام چپ ہیں، تمام چپ ہیں، تمام چپ ہیں، تمام چپ ہیں۔